नारायण हरि इस मंदिर की कबूलियत की खातिर बुलंद Salam ya Allah, Salam ya Allah.
من الفضل
جڑے صاحب اولاد انہاں دی اولاد کو نے شامل متقی او پرہیزگار بنا جڑے بے اولاد جناب غلام دی اجڑی چھولی دا واسطہ جڑے زندہ میں شام چکے لے سچے ہاتھ ماریا کر لے کبر ہاتھ ماریا جناب علی اپ چڑنا مر لے پکے محمد و علی و فاطمہ و الحسن و الحسین